ئاکرێ بەرهەمەکانی خۆیان لەسەر شەقام دەفرۆشن. ئێمە feature ێکمان لەو بارەوەی ئامادەی با پێکەوە بینەری بین. هەنجیری ئاکرێ؟ نەوەڵا. زۆر زۆر تامی خۆشە زۆر گەورە و شیرینیشە. نەوەڵا نەخواردووە. ئینشاءڵڵا با پێکەوە بینەری بین. منسوب ژیرە ژیر ساشۆرعی مەسەلەن ئەرزن درە دکۆنۆ یومەش ڕژۆنا ڕۆستی دکۆنۆ مەسەن ڕز بۆ دکۆن دۆرە بەلکی هینەکۆ بینتەوە بەس یومە ڕژۆنا 10 سندوق 8 سندوق دەبخۆتیرین هەتۆی ورد دەبخفرۆشین یومە ڕژۆنا وەکی بژین یو نییە ئەم دگورن ڕژۆنا دگورنیەوە تەبان ئێرە چێترە ئێرە گەڵ دەست خوشتر مەسەن شتا بۆ ژێر شتا دکۆن دۆرە قەڵە بۆڵەغا کوڵۆن تەسکن جینۆکەتن ئێرە سەفەریە دەست دێ برو هەندە کیلۆ هەندە سندوقۆ کەسە وەرویدۆ لێ چیدەن مثلا هەل ئێرە هەتۆ قەندی لێ بگرە هەتۆ ڕوویێ خرە ڕزن سەشارعە هەموو فرشن. شتە بەدەرە قشلی ئەم شتە دەرەگۆدین و بۆ ژێری کولۆن تەسکن قەڵەبڵغا ئیرە سەفرە دەست لێ دەبات هەندە سندوق هەندە کیلۆ بووم بکێشە هەژیرمەز ڕۆستیۆ جۆنە خڕ ئەحیۆ بەگە شۆگریە ی هەژیردیا نۆینی بەس ئەحیۆ بەگ شۆگری. ئەنا مەسەن ها وەرزی دیف شوڵێکە مەسەن ڤی گۆڤ هەژیرە بەری گە شمتی و گوندور بوون شو ئەو خڵۆز بێ هەژیر دیف هەژیرۆت مەسەن دیف هەژیر هەیمۆکە دیفتە هەنۆر گوتری ئەو دیف مەسوبیە. طبعا اوكي شتي اوكي نيا همي مثلا وكي عردنيا كو بير بتشتي بي همي همي خر كونيا خر غربه رخيتشويا وكي داشتنيا او وكال بي خر تشويا وصوره خوشتر البطومه.